صباح الخير عليكم من الجزائر. راني وليت لكم البنات، راني وليت. شوفوا لي السماء، العصافير تزقزق والجبل جاب. رانا في نعمة الحمد لله عليها، يا رب الحمد لله عليها. راني وليت البنات، على بالي la team YouTube ما على بالهمش وما بارطاجيتش وكاع، بصح la team Instagram راهم à jour، على بالهم راني وليت، درنا سؤال وجواب. المهم راهم على بالهم. و على بالي هنا في اليوتيوب دوك يبقاو يقولوا لي مريم يا درا صحتك، مريم يا درا واش درتي فيها، فوق دخلتي، كيش دخلتي، يا درا يا درا العملية. البنات راه كاين جزء ثالث جاي، راه فيه كل شيء، وحتى للناس اللي عندهم الحالات المعقدة وبغاو يتواصلوا مع هذه الجمعية اللي تكفلت بيا. ان شاء الله يا ربي غادي نهضر لكم على الجمعية، غادي نهضر لكم كيفاش تتواصلوا معاها، كيفاش هاد الاطباء الاجانب يداويوكم، والله يشافي جميع مريض. في هاد la vidéo تاع اليوم بناء على طلب الاخوات في الانستغرام، المهم قلت لكم انا هادي شحال من اللي جيت وشحال وانا نبارطاجي وكاع، دومونداو مني المنتجات اللي جبتهم معايا. غادي نولي المحتوى تاع القناة تاعي، المنتجات اللي جبتهم معايا من ال cosmétique والمكياج ورايي فيهم، المنتجات اللي هداوهم لي ورايي فيهم. كاين اللي بزاف راهم غاديين vacances لفرنسا وكاع قالوا لي مريم بارطاجي معانا، c'est pour ça غادي نبارطاجي معاكم. و بغيت نفهم فقط في هذه المقدمة، بغيت نفهم البنات تاع la team YouTube، على بالي ما على بالهمش كاع واش صرا، شافوني المرة التالية في Primark كل يوم يشوفوني هنايا يقولوا لي مريم انت واش راكي ديري. المهم راني وليت للجزائر وقصة طويلة عريضة. الا باقي لكم كاش سؤال في راسكم فيما يخص باش نحطها باش نجاوبكم عليه في الجزء الثالث اكتبوه لي، ولكن الجزء الثالث ان شاء الله غادي يكون الاخير باذن الله، ان شاء الله، ان شاء الله يا ربي، باش نجاوبكم على كاع ال côté الصحي تاعي. غادي ندير هذاك الفيديو ونزيد نحبس وموراها نولي المحتوى القناة تاعي ان شاء الله باذن الله. سما اللي عندها كاش سؤال تبوستيه هنا في les commentaires، وان شاء الله نكون وليت لكم بخير. ادعيوا لي، زيدوا ادعيوا لي، مازال محتاجه شوية دعائكم. ولا علينا، نخليكم على la vidéo تاعنا وفرجه ممتعة. Bye bye. السلام عليكم حبيباتي، j'espère تكونوا بخير، j'espère تكونوا غاية. راني وليت لكم ب une nouvelle vidéo. كيما قريتو في العنوان غادي يكونوا فيديو تاع مشترياتي والهدايا اللي وصلوني من فرنسا. الهدايا فقط البنات اللي متعلقين بال cosmétique والمكياج. ما نكذبش عليكم، ما تولفتش شغل محتوى القناة خارج على ال cosmétique والمكياج، c'est pour ça les vlogs وهاد الصوالح غادي نكملهم في التيك توك. مشترياتي من القش، الماعن، الادوات الكهرومنزليه ولا مش عارف يسموهم كاع، حتى الصوالح غادي نبقى نبارطاجيهم غير في التيك توك باش تقعد la chaîne YouTube والانستغرام كيما بديت في ال cosmétique والمكياج غادي تقعد غير هكاك، ياكم رانا متفاهمين. المهم تفرجوا هاد la vidéo نهار اللي تكونوا مركين وفاضيين، باش هكا ما تكرهوش مني، parce que la vidéo vraiment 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 جات طويلة وبالك ندير فيها عده اجزاء، ما مانيش عارفه دوك تبان. المهم نبديو tout de suite في la vidéo. المهم كيما قلت لكم، المشتريات اخرين غادي تسيبوهم في التيك توك. Sinon انا راني جبت اول sac ليا هو غادي نبارطاجي معاكم كل شيء واش راه فيه. ما غاديش نسواتشي لكم parce que راه كاين بزاف صوالح يتسواتشاو. الحوايج اللي انتريساوكم plus ندير لكم عليهم swatch، نقول باش ما يجيش الفيديو ممل. Déjà انا نهضر بزاف ونزيد نسواتشي، سما فيديو عمر ولا يكمل. المهم البنات نبديو tout de suite في la vidéo، ابقاو معايا. Alors في الاول شغل كنت غادي ننظم هاد le sac باش نجبد لكم شغل chaque كل gamme وحدها، mais finalement قلت tiens والله الا ندير vidéo spontanée معاكم، نبقى نجبد ونبارطاجي معاكم. اللي شريته غادي نقول لكم le prix، اللي ما شريتهش ما نعرفش. نبديو باي اول حاجة غادي تخرج معايا، انا خصني نشوف l'écran. اي هو هاد la crème de douche، voilà، من la marque تاع Cadum. هادي وصلتني parmi les cadeaux اللي وصلوني. شوفوا مداك على بالهم بلي مريم وال cosmétique وعلى بالهم بلي راني مديكونيكتيا ça fait اكثر من سنة. عمروني ب les cosmétiques، شوفوا عمروني بالماكياج وال cosmétiques. ولا علينا، تشكرون وفي الجنة تحشرون، والله يكبر باي واحد كبر بيا. هذا فيه 400 millilitres sans parabènes. هذه une crème de douche. انا déjà جربت هاد la marque ولكن ماشي في les gels douche ولا les crèmes de douche. ريحتها تعشق parce que ب l'huile d'amande douce وال beurre de karité. ريحه ال beurre de karité انا نموت عليها صراحه. وكاتبين للبشره الجافه، تسمى اللي عندهم البشرة جافه. هاد la marque راها disponible في الجزائر normalement. و grave ريحتها شابه، انا شميتها déjà من قبل باش ما نكذبش عليكم، grave ريحتها شابه. voilà، نفوتو الحاجة واحدة اخرى باش ما يجيش الفيديو طويل. هذا تاني وصلني. البنات، الحوايج اللي وصلوني بزاف. ما شريتش انا بزاف صوالح parce que مدوليش نزيد نشري انا، صاي عمروني من كلش. Biolane gel lavant corps et cheveux nettoie et protège. ما عندي فكرة لا على هاد la marque، كيما هذيك نعرفها، هذه ما عندي عليها ولا فكره. مانيش عارفه واش عندها les produits، est-ce que efficaces ولا ماشي efficaces. المهم كثروا لي في les produits bio باش نكونوا متفاهمين، كثروا لي منهم. فيها 50 مليلتر. اللي عندهم فكرة يبارطاجيو معانا. حاجة واحدة اخرى، هادي انا شريتها، هادي انا شريتها. هادو les palettes تاع Primark. نكذبش عليكم، Primark عندهم، هاي هادي Primark عندهم المكياج وكاع، ولكن انا اختكم ما اوزيتش في داك المكياج. مانيش عارفه، شتو حاجة كي تصيبوها رخيصة وكاع وسوسني. لقيتها promotion، au lieu de 6 euros خلصها 2 اورو. فيها 9 eye shadow، كاتبين فيها Cherry Bomb. voilà، وشوفوا لي الالوان اللي فيها. بنات، هادي شحال pigmentée يا البنات، شحال pigmentée يا البنات، ما كاش كيش نفهمكم البنات. و les couleurs فيها شوية الالوان الترابيه، الورديه، فيها هذا بزاف pigmenté باش ديري la base. الالوان اللي فيها honnêtement grave شابين و نستخدمهم. حاجة واحدة اخرى اللي تاني رفدتها من la promotion هي هاد le kit تاع les gloss. شوفوا لي البنات، انا والله لا شريته 99% على ال packaging، والله الا شريته على ال packaging وحتى le prix شريته ب 1.99، 1.99 اورو، ماشي غالي، même pas 2 اورو. وفيه خمسة تاع les gloss، les lip gloss، وجايين pailletés. مش عارفه الا راهم يبانوا لكم. شوفوا لي les gloss، grave شابين. voilà، والله ما حليتهم البنات تما، صحا حليتهم وشفتهم، حاجة باينة باش نشري. دايرين même les testeurs و voilà. شوفوا لي شحال cute، شابين البنات. بيناتنا والله ما سيتهم، شريتهم على ال packaging، انا نكون معكم صريحه. المهم، حاجة واحدة اخرى ملي نجبدها، هاد la crème، هاد gel main، هذا جل اليدين. ولا فكرة ولا فكره، لا على الماركة لا على ال gel. voilà، بصح ال packaging تاعه جاي بزاف girly. voilà، لي ماذا بيا اللي كيما نقولوا لي ساكنين هنا يقولوا لي واش تهلاو فيا ولا حقروني. المهم اني نضحك معاكم، والله الحجرة من عند الحبيب تفاحه. voilà، بصح quand même كي تمدو مدو حاجة شابه. انا فمي مشرك. شوفوا لي packaging تاعها بزاف شباب، حبيت. هذا ما حليتهش parce que déjà راني حاله واحد اخر. تنكمله ونحل هذا، لاش الضياعه. حاجة واحدة اخرى، palette واحدة اخرى. المهم البنات، دوك كي تشوفوا les palettes اللي وصلوني تقولي لي مريم علاش ماشي شريتي les palettes كي راه جابوا لك؟ والله البنات اللي بقاو في خاطر الدراهم، ما كانش على بالي انا بلي غادي يقلشوني كاع هكا. المهم دوك ندخلوا في المفيد. هاد la palette، شوفوا البنات، كروفيت عليها. شوفوا، ما بغيتش نبوجي. كاتبين فيها face palette، فيها 28 couleurs، من la marque Fab Factory. مش عارفه لا تبان لكم. voilà، Fab Factory. وشوفوا لي غير صغيوره، غير قد يدي، بصح محينها كبار. صغيوره ومحينها كبار. شوفوا لي كيفاش تنحل. منا شوفوا لي كيفاش تنحل، شوفوا لي كي دايرة. هنا دايرين لك كيفاش تستخدمي بيها. وشوفوا لي منا عليها، مانيش حلتهم من هاد. من هاد ال transparent، parce que كي تحليها normalement تحسبي 24 شهر باش تبيريما لك la palette. Même هادي ما بغيتش نحلها parce que بديت اخرين كيما راكم تشوفوا، هادي راه عادة plastifiée. وشوفوا لي هاد les couleurs اللي فيها يعشقوا، مش عارفه الا راهم يبانوا لكم. شوفوا لي les couleurs rosé منا شوية marronné، شوفوا لي les couleurs اللي فيها. اي بنت تحتاج هاد les couleurs. نزيدو، ما كملتش هنا، هات من اكسيون. شوفوا لي هادو فيها les couleurs شوية violet من البيج، فيها هنا ال argenté. شوفوا لي هاد les couleurs تاع العراس وكاع. ونروحوا l'étage الثالث. شوفوا لي البنات، كي شفتها هبلت باش نجيبها. فيها ال contour، فيها ال highlighter، وفيها les deux tons تاع ال fard à paupières، soit كنتي في الصيف ولا كنتي في الشتاء. سما une palette وحده تكفيك على جميع les palettes. هادوما les couleurs اللي حنا نحتاجوهم. وشوفوا لي شحال شابه. بيناتنا، حبيتوها ولا ما حبيتوهاش؟ هذه البنات خلصتها même pas 6 euros، اسمها même pas 120 الف، même pas 150 الف. شوفوا لي، حبيتوها؟ لا، قولوا لي حبيتوها، قولوا لي حبيتوها. انا حبيتها. المهم هذه خلصتها واقيلا 5.99 ولا 5.70. المهم حاجة واحدة اخرى. Oui، هذا le parfum، هذا le parfum كنت بارطاجيته معكم البنات. كان وصلني من عند صديقتي اللي خرجنا انا وياها اسماء، وكان جابت لي تاني des cosmétiques، ومن بينهم هذا le parfum Like for Her. واحد الريحة حلوة بنينه حنينه، كيفها هي حنينه. البارفان اللي جبته لي حنين، ريحته grave شابه يا البنات. هذا eau de toilette، بصح ريحته grave شابه. ما بديتش نستخدمه parce que تاني وصلوني بزاف les parfums، les déodorants. حاجة واحدة اخرى هي هذا، voilà، glycolique acide 7%. اللي déjà استخدموه هذا ماشي تاع The Ordinary، هذا ماشي تاعهم. اللي déjà استخدموه ولا عندهم فكرة عليه ولا يبارطاجيو ليه. هذا عندي منه normalement 3 ولا 4 boîtes، normalement للمناطق الداكنه. هذا البنات نحتاجكم، اللي déjà جربوه، voilà، اللي déjà جربوه يقولوا لي رايهم في هذا، ما نكذبش عليكم. حاجة واحدة اخرى، oui، هما هاد les palettes. شوفوا هادو راهم عادة emballés. بغيت نعطيكم اشارة البنات، اللي بغات تصيفط لحبابها حاجة هنايا في البلاد ولا بغات هي تهود صوالحها للبلاد، ديروا هاد le papier البنات، ديروا هاد le papier، سعفوني، ديروا هاد le papier. شوفوا حوسوا عليه، هما يمدوهم وكاع، بصح حوسوا على هاد le papier وامباليوهم. ما نكذبش عليكم، انا هاد الصوالح كاع اللي راكم تشوفوهم بالتفصيل كاع جاو هكا امباليين، كلشي كلشي. شوفوا من الصغيرة للكبيره كلشي جا emballé، واللي ما جاوش امباليين، شوفوا malheureusement، شوفوا هنا راكم تشوفوا هاد la palette هنا. المهم هادو كانت مدتهم لي ma tante، كانت شراتهم لي plutôt. مشينا ل Sephora وقلت لها منا ما نخرجش اختي، حكي شوية دراهمك، ما نشوفوش كاع دراهمك. المهم بنات تاع التيك توك تفرجوا معايا داك النهار وضحكنا بزاف، وعلى بالهم باللي عيطت لي باش نمشي ندير معاها ال ménage تاع قبل رمضان، و finalement عشيت ما دايرة ménage، عشيت ماشية نفطر في ال restaurant اللي غاليه، مشيت ل Sephora درت ال shopping. المهم بنات تاع التيك توك راه على بالهم. المهم نوليو لموضوعنا. شوفوا ولا ما شراتها بخاطرها، المهم على بالي وليت تفرج la vidéo. شوفوا لي déjà la palette شحال شابه. المهم انا اختاريتهم، وشوفوا لي هنايا، مش عارفه الا راها تبان لكم، هنا تكسرت لي، voilà، هنا راكم تشوفوا تكسرت لي. La couleur هادي grave شابه يا البنات. شوفوا مسحه خفيفه. شوفوا هاد la palette، شوفوا لي هذا تقدروا ديروه fard à paupières كيما هما دايرينه fard à paupières، ولا تقدروا ديروه highlighter. شوفوا لي، شوفوا هاني درته هنا، grave grave تما عجبوني كي les tests. دوك نجيب موس ونحل هادو، اش قدامي حتى حاجة نحل بها. المهم فكروني بهادو، نحطهم غير هنا قدامي. هادي البنات قلت لكم جيبوهم امبالين. حاجة واحدة اخرى. اللي وصلتني هي هاد le kit تاع Maybelline. هذا déjà استخدمته تما البنات، يجيو فيه 3 rouges à lèvres. الحاجة الشابة البنات اللي هذا شغل كل واحد هداني حاجة، هدالي كاع la gamme، شغل Kiko كاع la gamme، Yves Rocher كاع la gamme، Sephora كيف كيف، Maybelline كيف كيف. دوك بشوية بشوية نبديو نديكوفريو مع بعضنا بعض les produits. و voilà le kit كيفاش يجي داير. انا هذا استخدمت هذا كيما نقولوا عنده واحد 6 شهور ولا ملي حليته، ولكن خليته في l'emballage تاعه. Voilà يجو فيه هاد les 3 rouges à lèvres. Voilà دير focus صاحبي ما تحشمنيش. Voilà شوفوا les couleurs البنات، شوفوا les couleurs، فيه واحد في البوردو وواحد في ال rose clair وواحد في ال violet. غادي نحلهم معاكم شوفوهم. شوفوا لي هذا les swatchs البنات ماشي في هاد la vidéo parce que عمر ما غادي يكمل. Voilà voilà ولا تعرفوا نديروا حاجة شابه، غادي ندير لكم les swatchs وندير deux parties. هذا ما كان خاطش ننسى، وعلى بالي غادي يبقاو يقولوا لي مريم كان غير درتي لنا وكان غير درتي لنا. شوفوا لي هذا le numéro تاعه 240. شوفوا لي حبيته honnêtement، فيهم واحد الريحة تاكليهم تاكليهم. دوك نحوس على les prix الا صبتهم نحطهم لكم malgré هادو des cadeaux، ولكن للمعلومة فقط. شوفوا لي هذا ال rose، شوفوا لي هذا كنت نديره بزاف تما. شوفوا لي هذا ال rose، ويخليو شنايفك فيهم ديك اللمعة، surtout الا كنتي دايرة ال gommage لشنايفك وكاع يخرجوا grave شابين. هم راهم مبهدلين. وشوفوا لي هذا البوردو، voilà هادو هما les 3 couleurs اللي يجيو في هاد le pack. Voilà شابين، هي شابين. راني درت لكم swatch تاع 5، من بعد نردكم في القابسه مانيش قادرة حاجة واحدة. هادو شم روح، هادو تاني جبتهم صافي اش راهم يديروا مع المكياج mais bon. هادو البنات رفدتهم اكسيون، هادو رفدتهم ب 0.80 ولا 0.99. المهم هاي هادي هنا اكسيون، هادو رفدتهم اكسيون. هادو تاع التليفون، ديري هادي بين la pochette بين la coque والتليفون باش يقعد معلق لك التليفون، وهاد الحبل تعلقيه في عنقك باش ما يتوضلكش. انا جبت plusieurs couleurs، plusieurs، جبت بالك واحد 10 ولا جبت ال rose، جبت الباج، هذا ال vert، ال noir، هادو كاع جبتهم من عند اكسيون. وهادو تاني les câbles شريتهم. هذا جبته للتليفون هذا اللي راني نصور به، كما على بالكم l'iPhone كيتيته وكرهته وما حملتهش. المهم البنات تفرجوا معايا نهار اللي مشيت ل Barbès وشريت التليفون. جبت هاد le câble Type-C. البنات les câbles في اكسيون من ارخص ما يكون، تاني كانوا ب 0.50 ولا 0.99، المهم même pas 1 اورو. فيه متر ونص، وكاين تاع 2 متر، كاين تاع 2 متر وقيله ب 1.50 وقيله. Grave شابين. هذا جبته في ال rose، وهذا تاني جبته l'iPhone، تاني ب même pas 1 اورو. جبته l'iPhone، جبته في ال noir parce que داك l'iPhone خليته قلت بالك يحتاجه le mari ولا ما جايش يدي كابل في ال rose، ما جاياش. المهم نفوتوا لحاجة واحدة اخرى. Oui هذه déjà كنت بارطاجيتها معكم، مشترياتي من Temu. و ثاني كاينه الزوجة مش عارفه وين راها في ال bleu، هادو ثاني شريتهم même pas 1 اورو وقيله من Temu. المهم اللي ما تفرجوش الفيديو تاع ال unboxing تاع Temu نحطها لكم في ال description، روحوا شوفوه. بزاف نفعوني هادو. حاجة واحدة اخرى، oui هادو وصلوني مع les cadeaux، شغل قلت لكم Sephora مع Sephora وكاع. تاني كاين هادو. مهم الصراحة ولا فكرة كيما هذا primer، هذا ديريه قبل ما ديري المكياج، اللي déjà تستواه. انا ما جربتهمش البنات، حاجة جربتها وعندي معلومة عليها صح، ما عنديش معلومة، ما عنديش معلومة. Voilà كاينين هادو تاني كاينين وقيلا حديت ولا jamais ما تستيتهم. هاد la marque تاني ما عنديش عليها فكرة، malgré يبان لي مشهورة شوية ولكن انا ما عنديش عليها فكرة. هادو تاني عندي منهم تاع Avène، هاد les masques en tissu نجربهم ونقول لكم عليهم. هادي تجي une boîte، ولا علينا، نفوتو لحاجة واحدة اخرى. حاجة واحدة اخرى من اللي وصلتني، انا نجبد au pif. Ah oui، هو هاد le crayon noir تاع Max and More. Voilà، ما سيتهش وما عندي عليه ولا فكره. هاد la marque البنات ça va، رخيصه، من بين الرخاص اللي في فرنسا، و تلقاوها تاني عند اكسيون. حاجة واحدة اخرى من اللي وصلتني هي المجموعة تاع كيكو، ومن بينهم هاد le rouge à lèvres تاع كيكو. Voilà، هذا 120 اللي راه عندي انا، grave شباب يا البنات، grave grave. Déjà درت بيه ودرت بيه ودرت بيه وما يبوجيش. عجبني خير من 103، surtout اللي البشرة تاعهم بيضة كيفي. شوفوا لي la couleur. صبروا نكحز ال ring light. Voilà، هكا راها تبان la couleur احسن. شوفوا لي، ما نكذبش عليكم، هذا top، هذا top. هنا راهم يبيعوه 160 الف ولا في les magasins كاع اللي درت عندهم كيكو يدير 11 اورو، 10 اورو راها ب 240 mille، تسمى 11 اورو راها تفوت 250 mille. هنا كيش راهم يبيعوهم 140 ويقول لك l'original؟ والله ما فهمت، اقسم بالله ما فهمت. المهم، حاجة واحدة اخرى هي هاد ال baume à lèvres. الصراحة كاين زوج. Ah oui، ها هو هذا واحد اخر. هاد les baumes à lèvres هادو رفدتهم انا على normal، هادو ب l'aloe vera. Voilà، مش غادي نحلهم parce que déjà راهم عندي منهم. يرطبوا super bien، rapport qualité prix. واقيلا هادو 1.99 للزوج، سما même pas 1 اورو الواحد. بالنسبة ليا 24 mille ولا 25 mille تاعنا، baume à lèvres مليح، يرطب، ça va، فيه ريحه شابه. نزيد نجربه مليح ونهضر لكم عليه. حاجة واحدة اخرى، toujours نقعدو في la gamme كيكو. هذا ثاني وصلني. هذا ال numéro تاعه كاتبين فيه 414. Voilà، هذا جاي rouge rouge، شايفيني صفرة، كثروا لي الحماير الاحمر. فين ندير لكم هنا؟ روح. Voilà، ما يبوجيش البنات. شوفوا لي، ها هنا. سمحوا لي، ها هنا la couleur، سمحوا لي la couleur، سمحوا لي، حبيتها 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 حبيتها. حاجة واحدة اخرى هي هاد les glitters. Normalement راه باقي واحد اخر ولا زوج اخرين، والله ما على بالي. المهم هما هادو تاع نوسيبي. Voilà، هذا تاني وصلوني، des glitters ديريهم فوق العين تاعك. هذا la couleur champagne وهذا la couleur glittery pink. Voilà كيفاش جايين دايرين. Normalement كاين واحد اخر، صبروا دقيقه. Ah oui، كاين في ال gold تاني، داك عارفين حنايا الجزائريين. وقيلا كاين ال silver تاني في ال argenté، والله ما عقلت. المهم ما غاديش نقعد نحوس عليهم. شوفوا لي هادو البنات وشوفوا لي les couleurs تاعهم، راهم يبانوا لكم. حبيتهم هادو، وصلوني، ça veut dire مش عارفه le prix. حاجة واحدة اخرى، ديريهم فوق العين تاعك. شوفي، عرقي ما تعرقيش، ما يبوجيوش. شتو؟ ما يبوجيوش، ما يبوجيوش. Soit بغيتو تستخدموهم في الجفن المتحرك تاعكم، كيما هادوك اللي يديروا les paillettes ولا كاع هكا فوق الجفن المتحرك، soit ديروا هادو. شوفوا، ما يبوجيش، ما يبوجيش. شوفوا لي ال doré، حاجة باينة ما غاديش ديريه طاف، à part الا كنتي عروسه ولا. بصح هادو زوج تقدري ديريهم normal فوق الجفن المتحرك وروحي عرسي وروحي، ما يبوجيوش. Honnêtement حبيتهم، une découverte pour moi. هادو كانوا وصلوني مع واحد la palette. المهم دوك نخرجوا فيهم. حاجة واحدة اخرى هما هاد les rouges à lèvres تاع Yves Rocher. ثاني هادو ما شريتهمش، وصلوني. Voilà، ما غاديش نحلهم parce que كيما راكم تشوفوا راهم عندي بزاف تاع les rouges à lèvres محلولين باش نسواتشي لكم. دوك يجي النهار اللي نسواتشيهم لكم فيهم. Voilà، هادو هما les références، هادو هما les couleurs تاعهم. شوفوا، هذا جاي غادي شوية لل orange هكا، وهذا جاي rose rose. Voilà، مش عارفه راهم يبانوا لكم غاية les couleurs. Voilà، نفوتو الحاجة واحدة اخرى هي، ah oui، هادو les palettes، هادو اللي كنت كومونديتهم من تيمو. هادو déjà كنت بارطاجيتهم معكم. كنت. كنت كومونديتهم من Temu، 1,80 euro ال pack فيه 14. La qualité تهبل، bon prix، واش même pas 50,000، 14 pinceaux بهاد الجودة، ما شاء الله. حاجة واحدة أخرى، ah oui، Rituals، هاد la marque ديكوفريتها تما، وصلوني منها les produits يا البنات وديكوفريتها. ما تامنوش عقلكم البنات، ما تامنوش عقلكم، هاد la marque شحال شابه. بصح يا البنات au top، au top. هادي crème pour les mains، voilà. كلا كنت بارطاجيت معكم les vidéos تاع ma cousine اللي تاني كانت واحد العرضة تركيه وجابت لي parmi les produits، جابت لي هادو تاع Kiko وجابت لي le coffret تاع Rituals. مش عارفه الا بارطاجيته la vidéo ولا لا. المهم دوك تشوفي، الا ما بارطاجيتهش نعاود ندير لكم في الجزء الثاني تاع la vidéo le coffret واش فيه كاع. البنات هذا يعشق، هذا كريم ترطيب اليدين، voilà، ولا حليب ترطيب اليدين ما عند هاد la marque Rituals، voilà. شوفوا، لا من الرائحه، لا من الترطيب، لا من الجوده، rien à dire. شوفوا، rien à dire. ما عنديش كاع علاش نكثر عليكم الحس. وقيلا البنات نحبس la vidéo هنا، ويا شحال نهضر. بصح quand même راني درت لكم pas mal تاع les produits. وقيلا نحبس la vidéo هنا البنات. سمحوا لي كثرت عليكم البلابلا. Les produits اللي بقاو في خاطركم ما درت لهمش les swatchs ولا، كتبوهم لي في les commentaires، نديرهم لكم sur swatch. اي هادو ما حليتهمش، غادي نحلهم لكم في الجزء الزوج. دروك انا غادي نفيلميه، ما غاديش même pas نبدل الديكور، غادي direct نكمل غير باش الفيديو ما تجيش طويلة وما تكرهوش مني. والله ما نبغيكم تكرهوا مني. تهلاو في ريسانكم، bisous bisous، bye bye.